بازارے چ رش نہیں ہونا، او صرف خادم آباد بازارے چ ہی ہونا ہے۔ بازارے چ ریڑھی پلٹن گیا جی، ٹنڈیاں نی تے کدواں نی تے شملہ نی، سبزی ساری آئی گئی ہے میداناں پر، ڈھیرو ڈھیر ہوئی گئی ہے۔ پتہ تو یہ چلی رہیا کہ لڑائی ہوئی گئی ہے، کیونکہ عوام بہت ہی زیادہ اتھے کٹھی ہوئی ہوئی ہے۔ یہ جا معاملہ ہونا نا، او لڑائی ویلا ہی ہونا ہے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں اپنے گھر چ ہی موجود ہاں۔ تے گاں کھلی ہوئی ہے، اے چری رہی ہے، کدے ادھر جانی ہے تے کدے ادھر جانی ہے۔ تے باقی اگر تساں اج نا موسم چیک کرو تے موسم اج انتہائی خوبصورت ہویا وا۔ دھوپ نکلنے نال، کیاں کہ دو سو ترے دیہاڑے اے موسم جیڑا ہے سی نا، او بارشاں نی وجہ سوں خراب ہویا سی ہے۔ اگے پچھے جا بندہ جانا سی نا، او وی ڈرنیاں ڈرنیاں جانا سی ہے۔ اج دھوپ نکلتی ہے، جس نی وجہ سوں موسم وی اج صحیح خوشگوار ہویا وا، ہلکی ہلکی ہوا چلی رہی ہے۔ تے باہر نکلنے والا موسم ہے۔ اے ہے کہ اج نی دیہاڑ صحیح نکلی جاسی ہے۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو، سارا گراں، سارا پیارا گراں ہیری بالا اور اس نا ویو۔ ماشاءاللہ گرائیں چ وی رونقاں لگیاں ہویاں، مال ڈنگر باہر نکلتے ہوئے چرا کری رہے، کیونکہ بارشاں نی وجہ سوں گھاہ مولیا تے مال ڈنگر چری رہے۔ تے کافی زیادہ جھکھڑ ہونے نی وجہ سوں اماں نے بوٹیاں نال جیڑے امب لگے سن، او وی نیچے ٹہی گئے۔ تے باقی تساں چیک کرو نا باڑی، باڑی وی پتہ لگنا اتھا باجرا رڑیا ہوا ہے، کوئی باجرا کونی رڑیا ہوا ہے، گھاہ ہی مولیا یا بارشاں نال مولیا۔ تے باقی ہے اج جمعے نا دیہاڑا، سبھاں سوں پہلے تساں کی جمعہ مبارک بہت بہت ہوئے۔ تے باقی جلنے آں گھر، تیاری کرنے آں جمعے نی، تے پھر تساں کی ملنے آں۔ موٹر سائیکل پر اساں بیٹھے آں تے آئی گئے آں خادم آباد بازار نماز جمعہ نی ادائیگی واسطے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، خادم آباد بازار نیاں رونقاں، عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے۔ ارد گرد محلیاں وچوں بہت ہی زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ رش وچوں اساں نکلی تے اگے آئے آں، موٹر سائیکل کھلایا، ہمیشہ نی طرح اساں چھاواں۔ اج کل اساں جی جا ملنی نا، او برانڈے نے تھلے ہی ملنی ہے۔ اے عظیم ٹینٹ سروس ہے۔ اتھے اساں اپنا موٹر سائیکل اج کل کھلانے آں، کیونکہ بوٹے نے تھلے تے اساں جا ملنی کونی ہے۔ اتھے ہونا ہے کافی زیادہ رش، گڈیاں موٹر سائیکل کھلتے ہی ہونے۔ اتھے تے اساں کی راہ گھٹ ملنا ہے کہ اساں اتھے اپنا موٹر سائیکل کھلانا ہویا، کیونکہ اج کل بہت ہی زیادہ رش ہونا ہے۔ عیدی آلی عوام آئی گئی ہے واپس، رش آٹومیٹکلی ودھی گیا ہے۔ اج کل بازار ہی صحیح مصروف ہونا ہے، پتہ چلنا کہ واقعی عوام آئی رہی ہے خادم آباد بازار وچ نماز جمعہ نی ادائیگی واسطے۔ جوں جوں مسجد تیار ہوئی رہی ہے، رش وی کافی زیادہ ہونا جانا ہے۔ گڈیاں آلے پاپے وی آئے ہوئے اس گرمی نے موسم وچ وی۔ اے پچھلے دن اتھے ہے کونی سن، بازارے چ وی رش کونی سی ہے۔ تے اج تاں میں آخنا آں بازارے چ وی رش کافی زیادہ ہے جی۔ عوام تاں میں رکشاں، گڈیاں تے موٹر سائیکلاں پر آئی رہی ہے۔ گرمی کافی زیادہ ہونی ہے۔ تے پیدل اج کل عوام گھٹ ہی اچھنی ہے۔ او یا کوشش کرنی ہے کہ گڈیاں موٹر سائیکلاں میں جایا جائے تاکہ گرمی گھٹ لگے۔ پھیریاں آلے پاپے وی آئے ہوئے، انہاں وی پیاز آلو ہی آندا ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ گلی گئے ہو گرمی دے موسم وچ؟ گرمی ہے، میں گلنے کونی ہوساں۔ گلو پتلے ہو، سلم ہو ہے۔ تسی ٹھیک آخنے ہو ساڑے پاسے۔ اساں پاسے گٹو آخنے سی۔ ٹھیک ہے، جلو نماز جمعہ پڑھو، پیسہ ویچنے آں۔ یہ بازار نیاں رونقاں، عوام دا نا چھتریاں لائی کھلتی ہوئی ہے، کیونکہ گرمی اتنی زیادہ ہے، چھتری سوں بغیر گزارا کونی ہے۔ اج اساں چیک کری تے کافی دیہاڑیاں سوں بعد دمانا وی آیا بازار چ واپس، جیڑا ختم ہی ہوئی گیا سی ہے۔ ہاں، مس ہوئی گیا سی، ختم ہوئی گیا سی۔ او وی اج آیا ہے بازار چ۔ ماشاءاللہ، اساں چیک کرو جی، ورائٹی۔ ہاں، دمانا تے کھاسی نا اج۔ دمانا ختم ہی ہوئی گیا سی۔ اے خان صاحب نا مڑی تے واپس آندا آ۔ کیا وجہ دمانا بڑا جلدی ختم ہویا جنوں؟ ہاں، بس ختم ہوئی گیا سی۔ مڑی واپس آندا، اے کیڑا دمانا آ؟ سندری؟ اے سندری، اے پنجاب۔ پنجاب نے آ۔ اچھا، سندری ختم ہویا جی۔ سندری گول ہے، پنجاب نا لمبائی وچ ہے۔ اے پاپے ورائٹی آندی ہے واپس ہی، باقی آدھا سیٹنگ کری رہے۔ امب لائی رہے۔ پاپے اج آندے وے امب۔ دمانے تے آئی ہے، دمانیاں نال ٹماٹر تے اور امب، اے وی کافی زیادہ آئے، کافی مقدار وچ آئے۔ انہاں نی ڈیمانڈ جیڑی ہے او وی کافی زیادہ ہے۔ اج کل تاں پھلاں نا بادشاہ ہی بکی رہیا زیادہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ آج کل آم بہت آ رہا ہے۔ سر ٹھیک ہے۔ یہ کدھر سے آیا؟ یہ نیا لگ رہا ہے۔ ڈڈیال سے آتا ہے، کم ہی آتا ہے۔ انہاں خان نال ملاقات کرنی پیسی۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بہت زور ہے خان میں۔ اس کو کشتی میں ڈالو ادھر، کشتی میں ڈالو اس کو، پوزیشن لے گا یہ۔ باقی اگر ماشاءاللہ چیک کرو جی، ماشاءاللہ چیک کرو جی، پھلاں نا بادشاہ اور اس نی رنگت ماشاءاللہ جی، ماشاءاللہ، میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے پھلاں نے بادشاہ نی۔ کیا حال ہے؟ آرام ہے؟ چلو، ڈاکٹر کی دکان بھی پاس ہے ادھر۔ وہ گولی دیتا ہے، جس کو آرام نہ ہو نا، اس کو گولی دیتا ہے۔ اگر آرام نہ آیا، یہی آم کھانا ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خوش آمدید آخنے اس خادم آباد۔ چھتری سو لائی ہے، گھبرانا بالکل نہیں ہے گرمی سو۔ ساڑی کیا مرضی ہے؟ پرنا انہاں کو رکھیا ہوا۔ پتہ لگا رہا عوام کی امب آیا ہے اتھا۔ اس تو بغیر امب بھی نہیں بکنا انہاں نا۔ کتنے؟ اپنے نا ظاہر ہے، خریدن والا تے کتھوں کھان ہونا۔ پیاز سب تو پہلے آیا، اور تے گنا پیا۔ واہ جی واہ، خان صاحب آئے۔ ماشاءاللہ، باقی بازار نیاں ساں رونقاں چیک کرو جی، عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے جامع مسجد خادم آباد۔ اج کل پیدل نہیں آیا جانا، اگر پیدل اچھو تو حال جڑا ہونا نا، او ایہا جا ہوئی جانا۔ سو گڈیاں موٹر سائیکلاں پر اچھو ہے، اتھا خادم آباد بازار نماز جمعہ نی ادائیگی واسطے، کیاں کہ اتھا ہے کہ ہوا شوا تاں لگسی ہے، تو باقی ہوا ہوئی وی ہے بند، کیاں کہ ہن سیزن چلی رہیا ہے چھیویں ستویں مہینے والا۔ اوئے ہوئے ہوئے، بہت ہی زیادہ گرمی ہے جی، بہت ہی زیادہ گرمی ہے۔ ایسا چیک کرو نا، عوام کسا آئی رہی ہے، دبو دب آئی رہی ہے جی عوام نماز جمعہ نی ادائیگی واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی اساں وی جلے آں جی مسجد وچ نماز جمعہ نی ادائیگی واسطے۔ اج جمعہ پڑھی تے اساں آئی گئے آں جمعہ بازار۔ جی بازار نیاں رونقاں جمعے سوں بعد کہ کسا بازار چ رونقاں لگنیاں ہویاں۔ بہت ہی زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی سوں بعد جمعہ بازار وچ۔ میں گڈ ہو گیا جی، کیا ہی بات ہے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ بہت زیادہ رش ہے جی، ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ جمعہ مبارک۔ خیر مبارک، سب مبارک ہوا ہے۔ صحت پاک کیسی ہے؟ بس شکر اللہ، صبح کی جشن کرنی ہے۔ آج ایک اور جمعہ گزری گیا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ، اگلے ہی ہفتہ۔ جی۔ اللہ خیر کرے، صحیح ہے، اللہ صحیح ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ باقی بازار سا چیک کرو جی، کتنا زیادہ رش ہے۔ عوام ساری امباں پر کٹھی ہوئی ہے، امب خریدی رہی ہے، کیونکہ سیزن چلی رہیا امباں نا۔ ظاہر ہے عوام جڑا اچھنا جی، او امباں پر ہی اچھنا ہے۔ ہمارے تو سیزن مکی گیا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ جمعہ مبارک ویسے ہی۔ خیر مبارک۔ اور جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ رونقاں لگیاں ہوئیاں جی بازار وچ، عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے۔ گڈ ہو گیا جی، کیا ہی بات ہے جی۔ بہت ہی زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ سٹل عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی سوں بعد بازار۔ بازار چ ہوئی گیا ہن بہت ہی زیادہ رش، کیاں کہ پئی گیاں گڈیاں، تے گڈیاں جڑیاں جائی رہیاں نا، او تکی سنی تے جائی رہیاں، آرام سکون نال جائی رہیاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے جمعہ بازار نی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ساں چیک کرو بازار نیاں رونقاں، عوام آئی رہی ہے جمعہ پڑھی تے۔ اے جیہڑیاں رونقاں لگنیاں نا، او ہفتے بعد ہی لگنیاں ہونیاں۔ جسا لگنیاں نا تاں بازار ہوئی جانا بلاک، جسا ہن ہویا ہویا۔ اے توڑو توڑ ساں چیک کرو، بازار بلاک ہویا ہوا ہے بندیاں سوں، توڑو توڑ ساں کی رش نظر آئی رہیا ہوسی ہے۔ جسا اے بازار لگنا نا، جمعہ اچھنا نا، تاں روڈ اسے طرح بلاک ہوئی جانی ہے۔ اے اساں چیک کری گھننا جی بازار نی صورت حال کہ خادم آباد بازار بلاک کس طرح ہونا ہے، اور اسے طرح ہونا ہے جسا ہن ہوئی رہیا۔ اوئے ہوئے۔ توڑو توڑ اساں چیک کری رہے، اس ویلے بازار بلاک ہویا ہوا جی بندیاں سوں۔ بہت ہی زیادہ رش ہونا جی، بہت ہی زیادہ رش ہونا ہے اس بازار وچ۔ اس رش وچوں باہر۔ باقی کیا جلے اساں چیک کرانے ہیں جی بازار نی صورت حال، کیا بازار نی صورت حال کیا ہے جمعے سوں بعد۔ اے ماشاءاللہ اساں چیک کرو جی بازار نیاں رونقاں اور رش نی صورت حال کہ کتنا زیادہ رش ہے بازار وچ۔ اوئے ہوئے ہوئے۔ او توڑو توڑ اپنا تک سو چلے جانا تو رش ہی رش تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ رونقاں، رش بازاراں وچ گھٹ ہی ہونا ہے۔ جمعے سوں بعد یا خادم آباد بازار رش ہونا نا۔ یا ہور کتھے بازار وچ رش نہیں ہونا۔ او صرف خادم آباد بازار وچ ہی ہونا ہے۔ ہن عوام آئی رہی ہے سلام سوں بعد آلی۔ اے وی کافی زیادہ عوام اندر ہونی ہے۔ جیسے ہی سلام ختم ہویا نا، تو ہن اے وی عوام باہر آئی رہی ہے، تو رش دوبارہ ہوئی رہیا بازار وچ۔ بہت ہی زیادہ رش ہونا ہے جی۔ اساں بازار اچھا پتہ لگا اساں کی کہ رش اتنا کتنا ہونا۔ اے جا خادم آباد بازار اچھا، اسے ہی پتہ ہونا کہ اتھے کتنا زیادہ رش ہونا ہے۔ لو جی، خادم آباد نی پرانی گڈی جائی رہی ہے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ دعا، جمعہ مبارک ہوئے۔ خیر مبارک، تساں کی مبارک ہوئے جی۔ خیر مبارک۔ کافی ٹائم بعد نظر آئے ہو۔ او بس ایسے طرح اگے پچھے ہو جانے رہے نا، برابر نہ رکھنے رہے۔ صحت پاک ٹھیک ہے نا؟ ہاں، سب شکر اللہ کا۔ ٹھیک۔ جزاک اللہ۔ اے ماما شبان صاحب ساڑے نال کافی جنیاں بعد اساں نظر آئے۔ میں چلو خیر خیریت معلوم کری گھناں انہاں نی۔ جمعہ ختم ہوئی گیا، سلام وی ہوئی گیا، پر سٹل بازار چ رش اسے طرح، عوام توڑو توڑ تساں کی او اپنا تک نظر آئی رہی ہوسی ہے جی۔ میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے، خادم آباد بازار نی۔ یہ جمعہ بازار لگنا نا، صرف خادم آباد ہی بازار ہی لگی سکنا، اور کدرا بھی نہیں لگی سکنا۔ عوام خریدی رہی ہے امب، ٹماٹر، پیاز، شملہ، کدو، ٹنڈا، جے جے کچھ انہیں چاہیے۔ عوام او خریدی رہی ہے بڑے جوش و خروش نال۔ دوئی تو عوام دے رہی ہے جی خریدنے واسطے۔ مطلب کرو جولے آ جام پر۔ مطلب جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا فضل ہے، شکر ہے۔ آپ بھی سناؤ، کاروبار؟ دعا، جمعہ مبارک ہوئے۔ خیر مبارک، مبارک ہے جناب۔ گرمیاں نی سوغات جولی نے سپیشل۔ بڑی خوشی ہوئی ہے جناب۔ میں جمعہ بڑی دل باغ باغ ہو جانا ہے۔ ہاں جی۔ اور کوئی بات؟ دعا۔ میں اج گرمیاں نی سپیشل سوغات جولی نے۔ ہائے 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 ہائے۔ باقی ماشاءاللہ جی، پار رونقاں لگیاں ہوئیاں۔ پیاز عوام خریدی رہی ہے۔ او ہو ہو ہو۔ بازارے چ ریڑھی پلٹن گیا جی۔ ٹنڈیاں نی تے کدواں نی تے شملہ نی۔ سبزی ساری آئی گئی ہے میداناں پر۔ ڈھیرو ڈھیر ہوئی گئی ہے۔ پتہ تو یہ چلی رہیا کہ لڑائی ہوئی گئی ہے، کیونکہ عوام بہت ہی زیادہ اتھے کٹھی ہوئی ہوئی ہے۔ یہ جا معاملہ ہونا نا، او لڑائی ویلا ہی ہونا ہے۔ چلو اللہ خیر ہی کرے۔ باقی بازار چ کافی زیادہ رش ہے۔ اے جا رش ہویا نا، اے کافی عرصے بعد ہویا عیدی سوں بعد۔ یہ عیدی بگیو سی ہوا گھراں وچ۔ او اسا ہن مڑی نا تو بازار چ رش سیم ٹو سیم پہلے جیسا ہوئی گیا۔ ہن ذرا گرمی ہے، گرمی نی وجہ سے کافی زیادہ بازار چ رش ہے۔ اگر موسم صحیح صاف ستھرا ہویا، گرمی نہ ہویا، اچھا موسم ہویا تو اے رش ہور زیادہ ہویا۔ فائنلی ساریاں ہن تیاریاں ہوئی گیاں گھراں نی طرف۔ بازار ہی تاں بندہ وی کون رہیا۔ گڈیاں آلے جیہڑے پاپے آئے سن، او وی چلے گئے۔ جیہڑے جمعہ پڑھنے آئے سن، او وی چلے گئے۔ خیر، اساں وی جلسے آں۔ شاپاں وی بند ہونیاں پیاں، دکاناں وی بند ہونیاں پیاں، کیونکہ بندہ ہی کوئی آتا ہے، پھر اساں اتھا رہ کے کیا کرساں؟ دکان بند کری اوڑی نے؟ بس جلے ہوئے۔ پھر اساں وی جلے آں۔ کہ اج اساں ویڈیو تکی، اج اساں انجوائے کیتی ہوسی جی۔ اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کیتی گئی ہے تو معاف کرے، تو بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔